نہ کشت آہی نہ پریات کاں، نہ کشت آہی نہ پریات کاں، بگندے زمانگ ترا یات کاں، زہیرانی کوٹو کلاتاں مپروش، منا سینگا کے پناہ دات کاں، شپا واہ گانی روک کنت چراغ، تہاری کلوہی رواندات کاں، تن سرپدیا من نا سرپداں، کہ دنیا پتو ورساں رات کاں، تو بچکند تگ کے گرو کا جتھا، ای دل تئی مثالا کجا دات کاں، بوں ورساں مشوداں وتی دیدگاں، پا میرا منا کے زبان دات کاں، کدی باریں واباں میں مانا رسیت، شپا ہا گہی نشت باندات کاں، بچار روچ اشتا تک برکت نبی، بیا کے ترا میر درہ بات کاں، نہ کشت آہی نہ پریات کاں، بگندے زمانگ ترا یات کاں۔